خواب ݙٹھے۔ شیخ مقدس اردبیلی تیݙے مذہب دا وݙا عالم ہے۔ خواب ݙٹھس جو پاک پیغمبر دی محفل ہے تے جناب موسیٰ نبی آئے کھڑن۔ علامہ ذیشان حیدر جوادی وی اپݨے قرآن دے حاشیے اچ لکھے، باقی وی کتب اچ ہے۔ جناب موسیٰ پچھدن اللہ دے سوہݨے نبی کنوں کہ اے نبییں دا سردار نبی، کیا تساں اے فرمائے کہ علماء امتی افضل من انبیاء بنی اسرائیل، کہ میری امت دے علماء بنی اسرائیل دے نبیاں توں افضل ہن؟ پاک پیغمبر فرمائے، ہاں میں آکھے، تیکوں کوئی شک ہے؟ موسیٰ عرض کریندے، شک تاں ہو نہیں سڳدا، مگر کوئی دلیل؟ پاک پیغمبر فرمائے، میں اپݨے مذہب دے ہک عالم کوں سݙینداں، توں اوندے نال ڳالھ چا کر۔ جناب مقدس اردبیلی کوں سݙے نے، حضرت موسیٰ پچھے، تیرا ناں کیا ہے؟ اوں آکھے، میرا ناں احمد ہے، میرے پیو دا ناں محمد ہے، شیخ مفید دا شاگرد ہاں، اردبیل دا رہݨ والا۔ جناب موسیٰ آہدن، میں تیں کنوں تفصیل تاں نہیں پچھی، میں تاں ناں پچھے۔ اوں آکھے، تیں کنوں جو خدا پچھیا ہا، قرآن اچ آئے جو موسیٰ تیݙے ہتھ اچ کیا ہے؟ تیں آکھے، میݙے ہتھ اچ سوٹی ہے، ہیں کنوں اندھیرے اچ میں روشنی گھنداں، درختیں توں پتے لہینداں، سٹینداں تاں اژدہا بݨدے، چینداں تاں عصا بݨدے۔ توں ہی آکھے ہا چا، تلک عصای، اے میݙا عصا ہے۔ تیں کنوں ناں پچھیا ہس تے تیں کنوں پچھیا ہس ہتھ اچ کیا ہے؟ تیں ہوندے پچھے بغیر تفصیل ݙسائی ہئی۔ میں کنوں ناں پچھی، میں پچھے بغیر تفصیل چا ݙسائی ہے۔ پاک پیغمبر فرمائے، موسیٰ کلیم اللہ کجھ ٻیا پچھݨے وے؟ اوں آکھے، نہ سئیں، ایہو کافی ہے۔ اے مقام ہے تیݙے مذہب دے علماء دا، اے مرتبہ ہے تیݙے مذہب دے علماء دا۔ تے ہݨ جیڑھا چوڑھا چماڑ جاہل آوے منبر تے، تے او آکھے، میں سیستانی کوں کیا ڄاݨاں، میں خامنہ ای کوں کیا ڄاݨاں، میں محمد حسین نجفی کوں کیا ڄاݨاں، میں فلاݨے کوں کیا ڄاݨاں، مولویاں کوں کیا پتہ، مولویاں کوں معرفت کائنی۔ کوئی ناراض تھئے ٻیٹھو؟ تھئے ٻیٹھو تاں ول نہ پئے سݙا ہے۔ نہ پئے سݙیسو، اڳے جو 2، 3 سال تھی ڳئے نسے آئے، میں 3 سال کنوں تھجوں مجلساں چھوڑ ݙتیاں ہن خود۔ ہیں ولا ہݨ ہولے ہولے ایویں تہاݙی زیارت کیتے ولا حاضر تھیندے ولا۔ ہیں شریفو، ہݨ عالم دے آکھے سی معرفت کائنی، مولوی کوں کیا پتہ؟ وے قرآن پڑھ تے، حدیث پڑھ تے، تفسیر پڑھ تے، فقہ اور اصول پڑھ کے، ست علوم کم از کم پڑھدے جیڑھا مجتہد بݨدے۔ کم از کم ست علوم۔ ولا اونکوں کیا پتہ لڳدے؟ ولا اونکوں لڳدے استنباط کرݨ دا طریقہ۔ استنباط آہدے کیکوں ہن؟ اے جیڑھا بور کٹیندو تے پاݨی نکلدے، ہیں بور کوں آہدن استنباط۔ نبط، پاݨی دا کڈھݨا۔ اے سوکھا کم ہے۔ اے ریت اچ ٻوکی مار مار تے پاݨی نکلدے۔ استنباط آہدن کہیں سنگلاخ ترین چٹان کوں اتنا رگڑو، اتنا رگڑو جو پتھر اچوں پاݨی نکل آوے۔ کیسی مثال ݙتی ہے نے؟ مجتہد جیڑھا فقیہ بݨدے، او آیت، روایت، حدیث، تاریخ، فقہ، اصول، نحو، صرف، منطق، بلاغت، ہنیں علوم اچ استنباط کریندے، یعنی اتنا روایت اچ گردان رہندے۔ ہیں اتھاں پتھر اچوں پاݨی کڈھݨا ہوندے، اتھاں پوری تاریخ اور علوم دی پوری اوں منبع دے وچوں روایت دا نتیجہ کڈھݨا ہوندے۔ ہینکوں آہدن استنباط۔ جیلے استنباط کریندے، ولا کیا کریندے؟ ولا ہینکوں آہدن استدلال۔ بھئی نتیجہ تاں میں کڈھ گھدے جو آل محمد دی فقہ اچ اے حرام ہے یا مستحب ہے۔ اوئے درس کھڑا ݙینداں۔ ہینکوں درس خارج آہدن۔ ولا کیا کریندے؟ ہوں مسئلے کوں، استنباط کوں سامݨے رکھیندے۔ ولا ہوندے اتے ݙیہدے، اے ٻی حدیث ہی فٹ آندی ہے، اے آیت ہی فٹ آندی ہے، اے روایت ہی فٹ آندی ہے۔ ہیں جیڑھے سارے دلیلیں کوں ہوندے اتے پرکھیندے نا، ہوں استنباط کوں چا چیندے، تے سارے علوم وچوں دلیلاں فٹ کر کر تے اونکوں پرکھیندے۔ اینکوں آہدن استدلال۔ ہݨ 6 مہینے، 8 مہینے ہک مسئلے، ہک مسئلے، مستحب ہے یا واجب ہے، مکروہ ہے یا مباح ہے، ہیندے اتے 6 مہینے لاوݨ دے بعد ولا او ݙیندے فتویٰ۔ ہیں، فتویٰ جیلے ݙیندے، ولا اڳوں جاہل اݨ پڑھ جیکوں استنجے دا پتہ کائنی، وضو دا پتہ کائنی، ہیں، او آہدے سئیں مجتہد کوں کیا پتہ؟ نسخہ گھنݨ ڳیا ٻیٹھا ہووے، ڈاکٹر کوں آکھے، تیکوں کیا پتہ؟ تے پتہ لڳسی جیلے او لیسی کن دے منڈھ اچ۔ بھئی جاہل دا پترا، جو میکوں پتہ کائنی تاں دوائی میں کنوں کیوں گھنݨ آئیں؟ ہیں شریفو، سݨو، سمجھو، پہلا واجب کیا ہے؟ جو دین سمجھݨ کیتے آپ مجتہد بݨے ہر بندہ۔ دین جو سمجھݨے، آپ بݨو۔ اوئے اے تاں آپ نوھے بݨ سڳدے تے اللہ سئیں رعایت کیتی ہے۔ اوں آکھے جیویں ڈاکٹر آپ بݨے ہا نسخہ لکھݨ کیتے، جے نیں بݨیا ول ہوں کنوں لکھوا جیڑھا بݨے۔ مجتہد دی توں آپ ہوویں، جے نیں بݨ سڳیا ولا ہوں کنوں پچھ جیڑھا بݨے۔ اوکھیاں ڳالھیں تھی ڳئے۔ شیخ انصاری درس ٻیٹھا ݙیندے تے آکھیس، فتویٰ اوہے تئیں کائنا ݙیساں جے تئیں امام میݙی تائید نہ کرے۔ درس پڑھیندے پڑھیندے ہک جوان کھڑا تھئے، ہک مسئلہ ٻیا ہی حل کیتی ونڄاں۔ اے جیڑھا آکھے نا، جیڑھا تہاکوں آکھے میکوں امام زمانہ، میں ملیا امام نال، تے اونکوں آکھو جھوٹا، او کشف دا آکھیا نے، شہود دا نہیں نے آکھیا۔ او علماء ہی ٹھیک آہدن جیڑھے فرمیندن بھئی آکھو اے جھوٹا ہے۔ او کیوں؟ جو ہر بندہ جو آکھے سئیں میکوں تاں امام آ ڳئن۔ ہوں ویلے کہیں کوں پتہ نہیں لڳدا کہ امام زمانہ ہے۔ جیلے غائب تھی ویندن، ول نشانیاں ملیندن، ولا پتہ لڳدے بھئی جیندی زیارت میں کیتی ہے، شاید او امام زمانہ ہے۔ اے کوئی نہیں آکھ سڳدا میں نال ٻیٹھا ریہاں تے میں گپاں ماریاں تے میں ملیاں تے امام ہن۔ سمجھ آندی پئی وے؟ شیخ انصاری درس ٻیٹھے پڑھیندن تے ہک جوان کھڑا تھئے، اوں آکھیا، شیخنا مسألۃ، شیخ ہک مسئلہ ہے۔ انہاں آکھیا، جی فرماؤ۔ انہاں آکھیا، رجل مسخ، ہک بندہ پھٹ ڳئے، مسخ تھی ڳئے۔ ما حکم لعدۃ زوجتہ، اوندی بیوی دی عدت دا کیا حکم ہے؟ مر ونڄݨ والے دا تاں پتہ ہے، پیر خضر شاہ جی، تے جیڑھا بندہ پھٹ ڳئے، مسخ تھی ڳئے، اوندی بیوی کیا کرے؟ عدت طلاق اچ ٻہے یا عدت وفات اچ ٻہے؟ شیخ انصاری فرمائے، اے مسئلہ تاں میری نگاہ اچ نہیں گزریا۔ طلاق دا تاں بندے پچھدن، ہیں، بیوہ دا ہی پچھدن، تے اے جو پچھدے جو ہیں سئیں بندہ مسخ تھی ڳئے، ہوندی بیوی دا کیا حکم ہے؟ شیخ فرمائے، میری نظر اچ نہیں گزریا۔ انہیں آکھے، استنبط، استنباط کر، واجتہد، اجتہاد کر، توں جو فقیہ ہئیں۔ شیخ ایویں اکھیں بند کیتن تے تھوڑی دیر سوچے نے۔ او جیڑھا تہاکوں ݙسیم نا، استنباط کریندے سارے روایات کوں، آیات کوں، فقہ کوں، ہیں، ہوندے وچوں آیتاں، روایتاں، فقہ اندی ہوسی تاں ݙیکھسی۔ ہیں، سارے علوم کوں ݙیکھ تے شیخ ایویں 2 منٹ بعد اکھ کھولیے۔ فرمیندے، لہ حالتان، او مسخ تھیوݨ والے دیاں ݙو حالتاں ہن۔ یا او مسخ تھی ڳئے بے جان شے دی شکل اچ، یا او مسخ تھئے کہیں جاندار شے دی شکل اچ۔ اگر او مسخ تھی تے جانور بݨیے تے جاندار شے دی شکل اچ مسخ تھئے تاں اوندی بیوی عدت طلاق اچ ٻہسی۔ جے او بے جان شے بݨ ڳئے تاں اوندی بیوی عدت وفات اچ ٻہسی۔ انہیں ترائے دفعہ آکھے، انت المجتہد، انت المجتہد، انت المجتہد۔ شیخ ٻئے پاسے متوجہ تھئے، ولا جو ݙیکھے، او بندہ نظر نہیں آندا۔ ہݨ سمجھ لڳی اس، او جیڑھا آیا ہا، او امام دی تائید ہئی۔ نعرۂ تکبیر! نعرۂ رسالت! نعرۂ حیدری! نعرۂ محمد صلی اللہ۔ او المنتظر چینل والے تے ہک ٹی وی والے میں کنوں کل کیتے نا سوال، ہک پروگرام ہا، او تاں لکھی ودے ہن، اپݨے سوال پچھدے ہن۔ او اوہے سوال جیڑھے ہن ہنیں دے، انہیں پچھے تے میں جواب ݙتے، تہاکوں ہنیں سوالیں دا بغیر پچھے جواب پیا ݙینداں۔ پتہ جیہاں ڳالھیں جو ہن۔ ٻیا سوال کیتے نے سئیں، انہیں دے ڳالھیں تاں رلدیاں نہیں مجتہدیں دیاں۔ فتوے تاں رلدے نہیں۔ او آہدے مستحب ہے، او آہدے مباح ہے، او آہدے مکروہ ہے۔ اے گھٹ ہوندے جو کوئی آکھے واجب ہے تے ٻیا آکھے حرام ہے۔ عام طور تے مستحب تے مباح، جیویں جمعہ ہے، واجب تخیری ہے یا واجب عینی، مستحب مؤکد ہے، سنت مؤکدہ ہے، رجاء مطلوبیت ہے، اے مسائل ہوندے۔ آکھے سئیں ڳالھیں تاں رلدیاں نہیں انہیں دیاں۔ او ٻیا کجھ آہدے، او ٻیا کجھ آہدے۔ مجتہد حکم نہیں ݙیندا۔ مجتہد دے فتوے کوں آہدن بیان حکم۔ حکم معصوم دا ہے، ہوں حکم کوں جیڑھا فقیہ اپݨی تحقیق دے نتیجے اچ سمجھدے، اوہو کجھ بیان کریندے۔ ہارون نے فتویٰ منگے، ہارون رشید فتویٰ منگے امام دے قتل دا مفتیاں کنوں۔ ترے ہن شیعہ، انہیں کوں آکھیس لکھ ݙیو، موسیٰ کاظم دا قتل ضروری ہے، واجب ہے یا جائز ہے۔ ہݨ انہیں تریہیں فقیہیں، نوکر تے شاگرد ہن میرے مولا دے، تے بھئی مولا کنوں پچھوں جو کیا کروں، ایندا حل کیا ہے؟ تے امام ہن انہیں دی نگرانی اچ۔ انہاں ہݨ کیا کیتے؟ بھئی اگر اساں واضح ݙسیندوں تاں جیڑھا دروغہ پیغام چا ویسی، او تاں سویرے ہارون کوں ݙس ݙیسی، انہاں پچھیا، امام اے جواب ݙتا۔ انہیں آکھیا، ونڄ مولا کوں آکھ، ٻاہروں آئے کھڑن تے انہیں او آہدن سئیں ساݙے بارے کیا حکم ہے؟ ہیں، اللہ دے ݙتے ہوئے علم نال، وکل شیء احصیناہ فی امام مبین دے مصداق انہاں دا سوال سمجھے۔ ہیں، انہاں دا سوال سمجھے۔ مولا فرمائے، انہیں کوں ونڄ تے آکھ، علیکم بالجیم۔ تہاݙے واسطے میرا جواب ہے جیم۔ ہݨ حکم امام دا ہک ہے، ہیں حکم وچوں نتیجہ ترائیں اپݨا اپݨا سمجھݨا ہے۔ ہک وچوں سمجھے، مولا فرمیندن جبل، پہاڑیں اچ ٹر ونڄ، نہ کل ہوسیں نہ میرا قتل دا فتویٰ ݙیسیں۔ ݙوجھے سمجھے، مولا فرمیندن جلا وطن، وطن چھوڑ ݙے، نہ ہوسیں نہ فتویٰ۔ تریجھا بچے بہلول، اوں سمجھے جنون۔ مولا فرمیندن دیوانگی اختیار کر۔ اے حکم ہک آ، ہک بیگ بسترا ٻدھے تے پہاڑیں اچ، ٻیا وطن چھوڑ ڳئے، تریجھا جنون اختیار کیتے، تریہے امام دے حکم تے عمل ہی کر گھدے، امام دے خلاف فتوے توں ہی بچ ڳن، اللہ دے نزدیک عظیم ہی بݨ ڳئے۔ نعرۂ حیدری۔ آواز بلندر صلوات۔ تیرا مذہب علم دا مذہب ہے، اے حقائق دا مذہب ہے، اے جذبات دا مذہب نہیں، اے خرافات دا مذہب نہیں۔